keenya kabajamuudhaaf kan akka jirtan baratti nagii afraaf malee rabbi isin irraa jiraatu. Ergamaan rabbi alayhi salaatu wassalaam gaaf tokko isaanii magaalaa keessa deemaa jiru namni wahii rasuula rabbii argee rasuula rabbii magaalaa keessa deemaa jiraniiti ra'eetii duute wahii argan. Ra'eetiin sanuu tagurri isii muraadhaa duutee karaa xaraafarra ciifti. Ra'eetii san bira dhaqaniiti rasuulli rabbii alayhi salaatu wassalaam gurra isii gartee qabaniititi gurri isii haga takkarraa muraadha jenne. Ummata silaa toora san dhadhaabatu asaxaabaa san rasuulli yeroo barnoota kan nu barbaadan fakkeenyaan barnoota kana yeroo hedduu jecha. Ummata saxaabaatiin maal jedhaniin isin keessaa eenyutu re'ee tana diinaara takkatti bitaa jedhan rasuulli alayhi salaatu wassalaam. Saxaaboonni dubbiin isaan dhiibde takkaffaa re'eetiin tun re'eetii gurri isii muraadhaa lammaffaa duutee jirti re'een duutuun maal nu gooti jedhaniin rasuula rabbiitiin alayhi salaatu wassalaam isii nu duutee jirti maal nu gooti jedhaniin. Yeroo kana rasuulli alayhi salaatu wassalaam akka barnoota isaanii kannuudhaaf deemu isaanii gale. Saxaaboonni maal jedhan yeroo kana yaa rasuulallah re'eetiin amma isin diinaara takkaan jettan tun osoo isin bilaashittuu taate eenyutu fudhataa jedhanii ifiifu caybiihuu qabdi. Osoo bilaashittuu taate takkaffaa isin duutu lammaffaa gurri isii mura osoo lubbuunuu jiraatte jechuu. Yeroo kana rasuulli alayhi salaatu wassalaam maal jedhan beeytanii jecha ajaa'ibaa tokko dubbatan jecha. Maal jedhan rasuulli sallallahu alayhi wasallam فوالله جاء رب التين كهدا لدنيا أهون على الله من هذا عليكم دنيا من تنئس الرجرات تنمن قدسي لالوتون لدنيا دنيا تنقو تنسي أهون على الله من هذا عليكم هاقا رئين تنئس برت رخشة تنا رئين دو تنقر إسي مرادا تأصول برانو جر تنمن تنقمن إسي الأدو تفاما لياتشا yaani ni raa kafaltetina maa nurraa darbaa yettaman lamni garagalees ilaalu hin jiru haga ra'eetiin tun isin bira sadarkaan isii xiqqaadhaa caala haga ra'eetiin tun isin biratti uffatamtuudhaa caala duniyaa tanatu rabbi biratti irratti uffatamtuudhaa jedhan rasuulli alayhi salaatu wassalaam. Akkasis saxaaboota barsiisanii kanarra guddisan saxaaboonnis kanarra guddatanii fi addunyaa dila san banuu danda'an jecha. Saxaaboonni kanarra guddataniiti addunyaan tun waa takka faayidaan qabdu goflaa booheetii gadi rabbi biratti jechuun isaaniif galeeti yeroo dubbiin duniyaadhaa kaate gurra isaanii cufatanii yeroo dubbiin rabbii kaate dhaggeeffachuudhaaf bololaa turan jechuu. Yaa ikhwata al-iimaan rabbiin subhaanahu wa ta'aalaa qur'aana isaa keessatti i'lamuu annama al-hayaatu ad-dunyaa la'ibun wa lahwun wa ziinatun wa tafaakhurun baynakum wa takaathurun fi al-amwaali wal awlaadi jedha rabbi subhaanahu wa ta'aalaa. Jiruun duniyaadhaati jechuun tan namni kanatti guddisee akka waan addaa takkatti ilaalu tana rabbiin gabaabseetiti laacibun wa lahwun jedheen. Isiin tun gabaabdumatti tapha ijoolleeti xiqqoodhaa takka ammoo tapha nama gurguddaati. Laacib jechaan tapha ijoolleeti xiqqooti lahwiin ammoo kan nama gurguddaati. Taphni ijoolleeti xiqqootis kan nama gurguddaatis haga barbaade caqlitti haa hajamu booddeen isaa masiirri isaa deemee waan faayidaan qabnetti gala jecha. Kanaaf rabbiin subhaanahu wa ta'aalaa jiruu duniyaati jechuun tun laffaatiin dilli ati amma laffaatu kun obboleessa kiyya dilli ati rakkachaa jirtu. Namas jalaa hidhamee hidhaa saniif rakkachaa jirta. Namas jalaa dhukkubsa dhukkubsaa saniif rakkachaa jirta. Namas jalaa miidhaa keessa miidhaa saniif rakkachaa jirta. Qabeenya kisaartee qabeenya saniif rakkachaa jirta. Wanni kun hundi wali qabameetiti laacibun wa lahwun. Wanni anaaf ati sitti jirru taphatti jirra jechuudha. Isin tun dubbii siireesii miti jechuudha. Tapha. Duniyuma jechuun tunu. Tapha jechuun waan namni kasti itti laffa'ee itti cinqatee itti dhimmamee za'aa'ii fi gubee itti rakkatee yeroo itti dabarsuu qabu miti jechuudha. Kanammoo rabbiin subhaanahu wa ta'aalaa quraan amma dubbanne kana keessatti maal jedhe i'lamuu annama al-hayaatu ad-dunyaa i'lamuu yaa gabroota rabbi beeka annama al-hayaatu ad-dunyaa jiruun duniyaadhaatun laacibun wa lahwun tapha ijoollee daa'imaa takka ammoo tapha nama gurguddaa isiin olis oofi gadis oofi tapha jechuudha waan macnaan qabne takka. Yoo maal tahe malee yoo rabbi gabbaruu taate malee yoo salaata salaatuu taate malee yoo guyyaa boruutiif khayrii ol kaayyatuu taate malee yoo hamtuurraa wal dhoorkanii tontutti wal ayajuu taate malee wanni hundi akka inni hadriite akka inni gartee dalagaa bilaash hallayyatti gartee hallayyaa hunquuftuu yoo wanni fedhe keessa naqamuun guutamne sanitti waa guruu akka tahe rabbiin subhaanahu wa ta'aalaa nuuf ibsa jecha. Obboleessa kiyya obboleettii tiyyaa ergamaan rabbi alayhi salaatu wassalaam
حديث إساني هدو خيسة وائد دنياتنا دبة جتشا مال جان حديثك خيسة لو وزنت الدنيا عند الله جناح بعوضة ما سقى كافرا منها شربة ماء وصو دنيا قدونا منوتك كان الركا نوفتو الجيش أنوتي ما تجروتون دنيا لما نوتيك أرشي لما أفسدي أرغن ريال لما أفسدي أرغن دولار لما أفسدي أرغن جنة هل كان يقول جاي ريبة الأمنوتون لو وزنت عند الله جناح بعوضة وصو ربي براتي هنقا قفلا بوخلاتك كميزانك أباتي ما سقى كافرا منها شربة ماء نمس إلى إسات أمن نخأصو إني توكيتش قدان إسان كان هند أومجرو سديه إسان جو خأصو قدان توكيتش إساني ألجرو مخا سجود مخا قبه مكابرات إنقرتي قفتا براتي بتمو شيطان عف بتمو إسان كان أبدا بشان أغنين بلنجي أصو دنيا تربي براتي ميزانك أباتي دنيا تنقل تماغوتو تربي براتي ميزانتك كان قبدو أنا فأتم وما جبدو تكدلق الجراف افتين وما جبدو تكر جراف افتين وان جبدو قبل جرات افبين لا دبنا كسيمي تيجيشو وبليس خيو بليتي تيجي دنيا أنا فتير جرات شاج الرخون دنيا هنجماتنا جيشو دنيا تفتمتوتنا دنيا خفتوتنا إخوة الإيمان ابن القيم الجوزي واي قرتي قرآني واي دنيا الرامال دبتيه شوق دبتو مؤال جاء قرآني خنقوتهم مملوء من التزهيد جاء قباب دمت القرآن نخون قوتون ساق وباقد قبضيه وقلالته مملوء من التزهيد في الدنيا جاء والتأهب للآخرة تكامو ما الجي والإخبار بخصيتها جينسي نعم دنيا تنا حاجة مكسيم قدي قلو تادي تاك حاجة مكسيم كفتو تادي إسي أفلفقون إسي قوتو لفشن كتشون حاجة متاكني قرتي زعاف الرعقو بوته في أكا سمت هغم تكا أكا إسين غرتي حبي تاتي سبلو تاتي غباب دو بروت أمرم تكسين تاتي سن دبتا وسرعة فنائي هاجي هغم تاكا سين دفتي لبمو دافتي سو دبتا نما براغا فتشم برباشي سوى النخو بلي سخي و بلي تي تي أرارا أبت دو توقع سديف دو بتي دي بي إيادا دو وقع سدن سنقى لي اسمو تري بر بري كما لما فكرة تربا خلي اسمو تري كما لما افكر سديت خليس متوي كما لما افكر سغريس خليس تور كما لما ابدي دم مو خليس مت ايده توري ارغرو دي دمي تك خيس جرت كفرنجي تيچا اكغرت هجرت غافاس دي منك اسلاماتتي بركما في دبا افري في صدمي فيلم ني ياد د انما غدادا وغا كون دروجيچا كما في دبا افري صدمي فيلم يفين بيها مدرسان برچا توري ارانت نغرو ايسجر كما في دبا افري صدمي لما خليس متوري أركما في دب أفرى أفرطم إلى ما خيسة جرنا شوف أتي هو وقاق ندور أيسة ترتي وقاق قرنا سون كلا يسون أبان خنكي تكامو أمانتي وقاق قرنا شن وقاق ديدم تكامو وقاق قرنا تربو قرنا سد دورك كم ترتي نماج جبة ترتي بكسي برا نماج جبة هم نكابدو ترتي نموان شابسو شابسو بربادي شابسو دندو ترتي نموان غرو بربادو هندو غرو دندو ترتي هم نكابدو ترتي أرانت نمو بابا لا في أمة قد دي إتلالي أكمل الليلة ورفع إنساني جيجيرا ما عمري إنساني فقاتشات دي وجهتشا نوتيس فقون لينو وقوم ديدم إقاتشاجر وقوم كلشان وقوم ديدم وقوم صدوم إقاتشاجر رجيشو وقا ديدم أفصدوم بودا نوتيس بك أرانتان أبوتين كينا جيران كانت أهليتي دي عمري إنتيني أتشي جيسي جيشو إرى قدان كينا أهقا عمري نقافتان أمتا خلاصة ديتي مننا أمتا خلاصة غالي مننا مالي في بيتاني أمتا خلاصة ديت قافة أتتور تسنتو قافة بريداتوري أنا ما نمر دي دي دم يشان دي دم يجاتين بيخطوري خليس هيرون تا إيه سابون دي دم يتربى أكان غولا بين أغلى دي دم يتربى تمرة كان دي دم يسد سينون أفديم شوف أما نعم تك في جانب بيتو جشو في جو إساملي في جيت سنتك كابدو جشو عمرين تونا كانوا مديم تيج قلمين تيج فما والجوب جوبا ما فما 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 ريت أبو درة قلمي ولي قلاج فمتي قاف قلمي ولي قلاج فمتي مو وان قلمي تان خيس خاية تديم تمني وان براخ على راتي بي خفلتي نمن خيس سيدا بالنجوم يشو هنا في إخوة الإيمان دبيناكم يرجع مع ربي عليه الصلاة والسلام حديث ثانية دو خيس الإيمان رح من سنة يشا رسول ربي صلى الله عليه وسلم دنيا لا في آخرة والجناك أبني قاف فكين يقول أمال جأن أكنا متوك خن كوبا إسابة حرا خيس قلشي شوف كوبا إسابة حرا خيس قلشي بحرا سن ألباسي قرتي الرابط دنيا نجتون آخرة برتقول جناك أبدي آخرة بحرا سني دنيا أنتم موتا قرتي كوبان فوتي الرابد سن بشام بحر قداسا كيسا كوبانا قم تكفوتاتي بشام بحر قداسا كيسا لكي يدامي تروبا يدامي سديتنا لنكرا كارينا يدامي سديتنا نمرين خيا
إذا مسدد يا رب جي فبراري دي دمي في لما تيجي يا رب جي إذا مسدد بطمرة إذا مسدد سين يا رب جي إن شاء الله سوا يا إخوة الإيمان أما أقول جرت مالي قاس دي بيعم دنيا أنتو يونيف آخرا بحارة تعتي بل أتيت إيسى دنيا أنتو أكرم كوبا خلاجرت بحارة إيسى قلتي ألباسي الرابعة جنة لا في بحارة سنجي تكتي سن بحارة وثو إيسى يعني وان جر يجتو وان نمشي على إيسى ثم تبيزي في قلو يجتو خنا في بلسقي وان يادين سينجوف خنا في وان نهارين سينجوف هن هارين هيادين جروتنا خيسة خترر عن خلابتا ختريدا الله توكي تجتو ما فين كترر عن الله جابيت أنا بتوكته خليس فكيني وهي جمال جي أبو نمت ترر إنا دا نمت ترر إني في دند هي جرادو ما فين أكنا سينجي بيتا جي هي جن أنت كفى أتك أملي متي تكموك على مي متي لما فهموا نمت تجي ترر تسون مغامي تي جي so خترر عن الله جودة لجتو خجب يفت الله جودة أنت إيجا نمت عني الله أنا إيجا قوفتا خينيته خنو خلك إيس إيجته كريتر يا الدنيا خنا إيس إيجته دنيا تنا خرسين ديم تو كم تكسين ديم توني بيخ تنا تتجرو توني موتا بقى بدأ تبا تبا تشوف مالي أو فنيت تكامو هچو تبا أو فنيت تي دري تبا سين نجر دري خنا خيسة تي أبا فيجة أبا دابة تي أبا شيسة قافو مقولين الدعورم سنت الدهوب النجتشو خنا في إخوة الإيمان فكان يرجع مرة بيروهن دقول لا لا يرجع مرة بمالج الدنيا لجتشون أكنا مكوبا إيسا آخر أبرة تيجي برا آخر أبرة تقول الدنيا أنتم مزارا ولا أنتم أكنا مكوبا إيسا بحر خيسة قلتي ألباسه إيسي تناجرتي الرابطي الله أكبر يعني وان كوبني تكجي فوري بحر خيسة بان صنم جيسو يجو الدنيا أنتم كوبايا تك إيسي برشوكو تك تكامو ويلكا تك تقوتو إيسي كوبني تكجي هو وان بحر خيسة سيني بان صنم جيسو الدنيا آخر أبرة تيجي شو دبي يا إخوة الإيمان وبلي سخي وبلي تيتي دنيا تنا فرك تشاجر تاري دنيا هاغنا تفتن توتات دنيا ارغم ربي عليه الصلاه والسلام ميزان اسي هاغنا هاغنا اول بكتين كدين اجي دلغچوني دلغت صحابون رسول الله بينر تروني بر مليونير وسنتهين بليونير تروان ولكن امو بليونير توساني توجين ملياردير يعني نس ملياردير توساني توجين نما دنيا نساء يجسونتان دنيا أنتم كيشو مساني خيسة قفتي أفتجيتشو مناساني تي دنيا دي ساني بحان يرو صلاة أببهان دكان أفرق أباتاني مجزدك أني ركاء أفرانسا دكان أفران سابان صلاة جيتشو سو خنا في إخوة الإيمان فكين يرقم ربي عليه الصلاة والسلام يرو دنيا دبتو خاص هندي فكين أجائبات رسول لما اسمه الجان قفتك حديث ساني خيسة الدنيا حلوة خضرة جان دنيا أنتم وهم أويتو مغاريسة تك جان شوف الدنيا أنتم واي ميؤيتو مغاريسة تكا دبوهو ميؤيتو مغاريسة تهون سي مارين الدسيقو لجنان مغاريسة تهون إسيداسا إجتي بريديتي إجانا ماخن هوتتي إجان أبي مغاريسة تهون سيتين إجانا ما هوتتي إجانا ماك أبدي واني مغاريسة نيندي جانا ماركي سوان تهف ميؤيتو تهو إسيتين أمو قلبي نماتو هتتي فاركا قلفتي خناف قلبي نما دنيا الآن بوجي أمو لاف هدودي هو ريجو نمني قلبي سا دنيا دا امبوجي امي دنيا جل دي ملاف حدودي هودا قنا رسول الله عليه الصلاه والسلام اكريف دبنتي حديث ابراخي ستمو دنيا ما ميويتونتون دنيا ما مغاريسنيتون اسي نوتيسيه تشوبلي سخينيا ولوللي ادير خينيا ولوللي الما ديراتي وجو ولوللي منجا ولفودني وامي قرا ولغيني سن دنيا نوتيكسي بوديفني لالسن اخر ابرغا فابدا اكنا مقبتك بحر خيس قلشي باسي تجي رسول ربي عليه الصلاه والسلام ميزان سي ايه ربي نمو عز من قائل سبحانه وتعالى مالجي إيه؟ وما الحياة الدنيا إلا لعب ولهو يعلموا أنما الحياة الدنيا لعب ولهو أجرنا بيخا جرون دنيا لا تنئفوا ما سيتيفوا قوتون سيتو لعب ولهو تبع في دقولة خلاص وامراتك اللي كبدو تبع يسين تبع نما قدها تبع جو الليتك وتبع دقولة حقا نما جيتشو خناف يا إخوة الإيمان إفاهوبا إفايادا يرو دنيا تنقبا لأبني وانتك دلينو أكوان نبود آخران نفني كان قول النجتشو لغنو تي أرانتنا واحد دو نورا غهاجر ليبين واحد دو نورا غهاجر واحد دو أرغاجر واحد دو غهاجر واحد دو دبجاتي سجر وان كان هند خيستي مواني درسو أبو مالي كبري برو خب آخين يسينو رافتين يسان نجتشو نمني كبري إسا تبرو سينو راف ديمو سن تخب آئسا بودتي ديمو رافتا أسن إرامفتي سبب سياسة تفتهو سبب مالي تفتهو سبب كبينة تفتهو
دنيا تنا قبته وبليس في تكو جيبي وبليس في تكو تكيسة وبليس في تكو أقرب سه بروجا فربي قدا دورا لك إيه ربي دورا عبتي ما الجي ربي تيمة ثلاثة يا ربي أنقاف الدنيا قبها جرو نمتش خواني للشخية كبان نفين أقرب سجى أمو نمتش خواني للشخية كبان نفين جيبي جى أمو ما الجي ربي تيمة شرافتا ثلاثة وانتم قافين متهو قبدي جتشو نمني هدون وان زمني ديمون جلا ديما نمني هدون وايرون فوتي اوف تجلا تركان فتجتشو وان يرون ديمتون سمالي وان يرون ديمتون مي بيرو تكتك قرشي تهوتم مل وان يرون ديمتو يرو تكتك سياسة تهوتم مل وان يرون ديمتون فاشين اغرتي اما إيه لفريب سوحنا تهوتم مل يرو تكتك جتشا اتيوني فنما توقو خوايرون في الدهون دبابرو سايابتو تاتي وان يرون ديمتون هندي سفولي سين ديمو تاتي آخرة دلقة شونك إن هدو الفاتحة تهجي شبالي سخي وبالي جيتي أنا فأتي إمي مسجدانو يا جسو الأباتي إمي مجلس خيني مجلس جيتشون بر مسجدني أران تنبر الراحة دبنو مجلس نمان تنبر الراحة دبتمو إلا الجهواسة إرادت هدي بيو جرى خيني مسجد خيني النهار كافو لماجرة جرى خيني من خيني النهار كافو لماجرة خنجر نخون خبراتي متبر خبرو غافة أتي دنيا تنلكفتي باتي نما ميك آتا من خيسين بيتا فيسبوك خان الرد خالتي فيستي توري نما ميك آتا من خيسين بيتا خاران تن دنيا راقلي جو نما ميك آتا من جولي تن يخان شبابا ميك آتا خان فيسبوك الرواء ميك أمت تنساتوران برريساتوران أه أبلو أبلو رب رحمة سيهاقودو كوفان جلاحب نجيشو قد جيسي نيك أبري نسان جيني بيو تاربا خان خيسين نما هدو بيتا نسي نما هدو جيشو يرو رايو رتي بوستو غرا ماجرا ورا دوران فيسبوك الرواء هدو بوستو غرا توري رب رحمة سيهاقودو جيني جلا قلا جلو جيشو رب رحمة سيف هاقولون فقنجرو رب رحمة سيف هاقولو يا مؤاز نزيفين فقنجرو يتشو تنيادون قبأن قاف رب رحمة سيف هاقولو جانسن اقومت انما رحمة ربي سنة اغرى ثلاثة اقومت دنيا قبت مزيد ربي تفلال لبيت توري اقومت من ربي سنة يا جسيت توري اقومت جنن ربي ناف بايلة بسيني سن دنيا تنرنت تشعليت توري لما بلسن مالا اوفن بريدا لما مرقا افي اوفن بريدا أمو دم ميرجع في يرو أوف نخان ميرجع دوم فاخي نجاك بيت دعناري ميرجع دوم فاخي نجاك جنة تابرة ديرو ميرجع دوم فاخي يت أنا رجتشو بربادو جنة سينودا وانت دوم فاخي يت أنا رأي جمو ربي سبحانه وتعالى قرآن خيستنا خيس قو أنفسكم وأهلكم نارا قو أنفسكم وأهلكم نارا لبو تيسني في ماتي تيسني بالدرة نجابا ساجي ربي سبحانه وتعالى أنا فأتي هو يوني فقرتي إما براتي إما كبينيا تهو إما سياسة تهو إما مالي تهو إما خانا فجدش غافة آخراتي والدتي شقال لي أتشغيني علماء إتنية كيسيني أستاذن كنية كيسيني والرب سبحانه وتعالى نور الجال نقافة دليني والله ربي دور غافة أبنى كتدب النوك أبنو جدشو لوك ربي نبا رحمتاتي غافة رحمته قول أمو أباها قول أتمو رب ما تبيخا أمونا ما حقا قول أتوف ربي رحمته قول أولاف جراتك قول أنا ساخي تسيني دبتي يجو ربي سبحانه وتعالى وبلي سخي وبلي تيتي دمي سياسة دا سياتي سوني ملا دمي كابينيا سياتي سوني ملا دمي فاشنا سياتي سوني ملا دمي واهندرنا ما ياتي سمو هل كان أنا في أتي خب آخي نكابري خيسة قسيني بول خيسة تيني غافة مرسوني يجا هل كان أنا في أتماتين شوفت كفنا جبابا كفنا كلا تكونوا شو قاله بقول خيسا نك إيه نتدوشة بيجي قدوس النجوبة خاين وبرا ده بيا نتدش لعبته حساب خيني أول أن رده يشوف حساب خيني ربي وجهك نيس عبته نتدش وبلاي تني تكاد دينقدر دوي وبلاي سخيني تكاد دينقدر يوغان دوي كسموكم وبلاي تني تكاد بيا عربا خنا خيسا دوي يوتر يوتر تربنا ما لمن كان خيسا يشوف أقسم تربنا ما سدين مكان خنا خيسا وبلاي سخيني خبراته كتب مصدوء توري فيسبوك مخنا رتخ أرجع جلوه يتجولين تو ورانا مني الدوم بيأخذنا مهدو ترى دب بتشاتوا إنسان سنا ران ترمال ركجنا نم تكلين بيأخذ يشوف إنسان كيسا أنيو لك إيه كبر إنسان يسمع كتير غافة يا أبو مال ركج إنسان هواصني أورم ورا رفيع غافة إنسان سلان غافة نه هواصني أورم ورا بل أنا كنت كين غافة إنسان سنيجلي هواصني أورم ورا خ إنسان يوس أني تي غافة الدنيا غوبا جرام بوست يروق رودا دي من إنسان يش بوست غرام كل لك إيه كبر إنسان إن غافة أبدا يعني تسان غافة دلقا ساني ديتو رسول ربي عليه الصلاة والسلام دبتني ديتي نمتك يروني في قبري جيفة مداف ديمو بولت تقد ديمو دا ديمو واسدي فرتي حق قبري دا دك آجان قبري يرونك إبودا مو واني تكا إسجل سينتيتي واني لما إسجل عديبتي مالي في مالي ينان قبين يساتي في ماتي إساتي في دلقا إساتي واني إساوج قبري دكو يرو أتي قبري سيجيسا كفانا خيسا سيخاياني دلقا تيتيس قبين يخيتيس ماتي نكيتيس يوجي دكا ما دين كيسي أوليت كبيني خيسون اسمكينا أنت إذا أت الدنيا قبض شراك أترتسل
سيجي سيفوتي ماكينان سانجيتشو هواسا خيجيتشو ماتي خيجيتشو هواسا ورمو لا خاتي كابساوا في تورتسن قبري سيجي سوفي يرو قبري سيجي سيبو دمو لاچو دي سدوبت افدوبت دولدي باباي ابلو دو يرمو سيلا غسينو نجرو اكتيفيستي ميقا اوالامي ارتيستي ميقا توالامي نم توكو خجل اوالامي يو نم توكو انسيفادو جامل الا نم توكو لا خدو اسنا غري خو جوالامي اسنا غري نمو يسبو دجرو سا او فتشا ما خنا بودا جرو إسا أوفتشا جرا أجتشو كسمو كم جرا خينيا نموتو نما خنا بودا جرو سا أوفتشا جرا مالي جرو سا أوفتشا جرا بيتني كوز جرو نما خنا جرو سا رتنون دويتو يجو جرو سا جرو مستقلي جرو في دندي سيجتشو نميتشو من دنيا قبطي كبسا مرغزا تيف كبسا يسي انجا غسي كابري غافا غسين تغور ويو دنيا قبطي مرغا خيسان تغتي هو سدن سي وجين دكي دي بي وسن كيسا لمن سنيك بكا خانيتي تو كيچا سي وجين هفو سن يو ديستي ركيسا تاجتشو سدين سي وجي لكو خانا خيسا تكفا خاتي بكا خانو فيك عبدو خامي خسي وجي هفو سن سنبو دمو ورس جلا دي بي وخانس بكا خانيف هواس خيتي بكا خاني سابا خيتي فرقنان كابو بريدا يادغاري امو غرو مسجد الدور سيجتشو وبليين خينا غارين يو اگر تنيج راتاني سنبيهو ركنا لما سياساتي ولي والقبتي دي مرت يرو هدو يرو جربنو نمني إسا يرو هند دندهن نما إماماتي نما أستاذاتي نما شيخاتي نمني سانا الرب سؤال أفتك كفرت في غارو فان كيف قرأ في غارو فان إلما نماتي نيكي كما أبلوس أبلوس إلما نماتي نيكي كما سينجا كي يسوط غرغودة ورخ ليس إني ننتم صاف جئي غنما غلغلة هربة تربية تركة شابه كي يسوط سورع الران تنا أجل يبي باترياركي سرنا للمتاوي بانسان أسدابي سوداف قرتي سرنا قرتي دوران نتي ديسا بانسان أسدابي سوداف ديمو ورسني والين أرانتا نتائي تدراد داري اتعانا إساني تهي دموزني ساني سرري كفالة ما في جورنام تقول لين انتو هيني سبونا لجير انتو قبلني أستاذان كان يقروا ورد إما خانا خيسات لماآتوان إما هواسة يتشريبة لباتوان يو إسا وانتا كدوبتا واندو ونقران تهين تكدوبتا نمو أفانة تبناتا يتشا نمو أفانة تججب يفتا يتشا ربي يا سلطان والله ربي تيني سني خا حدا مكان ما دهو سرن كاين ني اندن تانكو مكان ما دهو تيس جيتشا ولكن امو نمني هندينو محترم خا بجما دا مكان ما تقوتين هاجمو نمتي تشي كيسي دا خا اتش دابتي اراتي سبونا جيتين كون غويا برو قياما ولين بيتن جيتشو استاذ ني تاكامو شيتي تشاتي ارانتا ن عرف سوداف افان خان كي ارتي ديري سيتي خون غويا برو مي بي شفاعه ولك دابتشو تم لا يربي سي فاي سافيه مي جيتشو شفاعة وليك دابتشو خيسانتو مالمالي قبلي يوانتا تانيف جيتشا قويك يا مدى غافة درنيتك قبتي نمني هندي وليك أبامو الأفجراتو سن نمني بكتاك تيغا وليك أبامي بودو خا إبدا غافة إبدا غليخا جنتا جنتا قلو سن نمني أتي إساوالي نحركا قبتي جنتا سينو لافتيسو خاتي أرانتا نكيك وراف مركانتي لفاخاتي يوار جنتا تاني جيتشو خانوتي حركا والكبنة جنتا والإنسينو لافتينيو خارا كيك وراف جرجر خانا جيتشو خارا كيكا مودا ملي خاك أبسو هواسا غني نمسي لا هواسا خانا دبمسي سورا فغنا ما قلقلا هريبا دباجر وجين منسا تغلي دلقا في جرو اتقانا تهيش عراقا في جرو نمتاك كان قررات تندب بنا ماري بسببونا ري خانا جيتشو خانا برا يرو أصدبر ري وهيد ندب بنا ما وهيد دو خيسان سين يا إخوة الإيمان ومن رفيفين دب بنا ديقا لا دنيا دا جيتشون هاگا نميسي كباب دوتي جيتشو دنيا دا جيتشون وان نمني قرتي أرانتنا إسيتنا قبتي بالج أبسو خجيلو أرانت أنا إسيت أنا جراتي ثم دبر وداف لم نركسي دي أبل ورسبونا دا أبل ورجبا دا جركسي دو تنا قفاف بولن تاني سينتي نمن تاني أفام بوتي ولماي أرب سيتي مال جتي واحد دو خيسة سينتي غافة برو غافة لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها قل مين خانكي قدان سسدورتي أسبنمي وهان دبتور أبدا يتشو مالي في جنان غافة دنيا تنا قبا جرتو أتي ون التخرور فتي دلقا ترتي حواسني دنيا نا هادي قرودة بول لخي خبرو خبات تقالو لابتايسو سن اللان لن يجو وبليس خي وبلي تيتيا وبليس خي وبلي تيتيا إران دي بيا إران سي دد دي بيا لما سدي يجو لما نما خيتي قرات شاجرتا لما نما سيجا ميدا ما جلو قرات شاجرتا لما مسجد خيتي هو لما من ربي هو لما مجلس خيتي هو إيسان جيس كوبا قبدا من ربي كمي جرا كوباني قبدا لا كوبان قبدو رقود دان كينيا كوبان قبنو يجو مجلس نمال الرجرا مسجدني غندخ ايا ماري رجرا امام تجي مجلسني ماري رجرا يونيف نمني قرانا قرايس تو قرانا قرايس ناتي تي حالن مجيساتي ومسلا غرتني ناتن لي حالن مجيسا جي ربي يچ قرايسني ميت قيامه بوفته ميديا وحيد يغرو داف غرو
قرشي ايتوبيا مليون جهاتو غندو تو خيسه غورا ميغافتو كو مليون جهاتو بكتاكتي من غندو تو كوتي غورا مي مغالاتي كوتاكا مغالات ريدو انغي هيتو كوتاكا خيستي قرشي مليون جها غورا مي ميديا تو كوفجيتشو ولكن ميديا لين اسلاما سر ديمي ربي ني ول سبرسي ساتي خوت اخراتي تن سيبر هيتشاتي خوت ربي ني ول سيدا غافاتي فرا علي ابدي هرك قلتي هفته مزغب غي خنا اينو تو غرتي ناصر رئيسا غرتي كس دابتي هولتو سن نيرا الرانت انا رتي بافتي خنا شفاعه سيتها تي خطو خسين جو خنا نيرا تخنو ديتي يا بو نيرا لين قبنو يا بو چلا افكي شان قبو جي چلا بربادي قرشن كيسا باسي خنا غافا خانكم قدن افك بي بي والله يا اخوت الايمان ربنا ما تعجب ربنا ما تعجب فيا خنا هندسي خني قبيني خنا هندسي بداسي حواس حغنا غدا حغنا بل مليون صد مليون شنت مليون جهت من غوري خي غافا نتمو اكا غدينا خينيا خنا aka hawasa mata wani kabate da majiru mata bi yasani ta ne jiru khanan din kenya fi yadu da dabne dimma dum fat takamo garte dimma mana kenya kofarati gafa gababanni dimma saba kenya kofarati gafa gababanni dimma din kenya daga ne rabbil lanu tajabajechu wani dubbin tenye no durate jintar kamfanef mali jenne yo halalu ta yero hunda wani dubbin tenye durate jintar kamfanef akka isin durate jintar kamfanne yero isin kharam baname fi tarkam fatte jan نمو مخين يا خما ربي تي امني درا مزيد الجلي صلاه صلاه توتو قوي فرت دين تسغرغ لجتو امنتي تدو تس دي بي اجتو غاف مو امنتي ربي دويته ربي وجي والابدي دي مخي ربي سمر خايا اتي وجي ركته يجتو دي مسني وجي كان في اخوه الايمان دنيا نرانتنا رت والفتاج روتون دنيا نرانتنا رت بلي ثم بربان جنن رت دوما جروتون دنيا نرانتنا كن لفاف جروتون اكو مريكم تندوب بنسني ربي برتي حق غفلا بوخي تك ميزانن قبض جچو وبلي سخي وبلي تيتيا بكبراي فين خاين بكفغو بكبراي فين جيسين وبلي سخي نيا خدين گدا يوغاندا تي دوي سمبر افدابي صاحب خي نيا حمزه بر افدابي رب رحمتها غروف خوغالا ممكن درو دوي سنجچا اچي بودرم نيسا يادا تنجرو يچو يرو يادا نخنا رب رحمتها غروف جنملي وبلي سخي نيا خي واد دوي خملي رب رحمتها غروف وبلي ين خي نيا هدوت بيوت عربا خيستي ديلي دو ماجرن دوبر بوشو قيتي قاهن دردر دي تكيشا غرتي كچالي خنا اغنا جراتي قوفو ميتي جروحون اغلين وغادي دمي سدي دمي افوري نمنو ترغل غدا يچا نمسنتو قررت يا فاجر غافا خنا هند گدي بيتي لالتي دوبين بلچنا في ميتي چو سيگلا عمر جراتو قفا في ميتي دوبين غافا ربي مرتي سيسين فرداتي خوتون دوفته سما فرات ربي نجهچو خنا فبلي سخي وبليتي تي وام مسجد غرتي تو قاله غرتي چخيني استاذ زنجل ديمني كومنتي رت غوني استاذ زن هرارسيني صوره رت بوست غوني اسي وانا كان دوبتن اسي وانا كسين دوبتن بغا اسي اغري بغا اسي لالي بغا اسي مال جنني وبلي سخي وبليتي تي يا في جي امنا كان من جي ايچا اوغا ملغا فيتي فلمچون درق ما منتين سرا خيس سرهم اتنا من البرا لبت ولكن غرو خنا خيست حق ربي دغچا وغا ربي دغچا هكا ربي دو سني برد بران ابدا ربي قدومسي او فملي ابدا اولنديمتو ابدا قدومدي انت مالي اولنديمتو جيتشو خنا نسيني جيتشو بربا دو بلايين كيا دنيا انتوني سيدو هفليدا هدو وانت قوتكا وان نمني يو اسيدا فين دلي نس جراتشو دندهو يو اسيدا فدلي يس جراتشو دندهو وانا كسي تجيتشو ربي سبحانه وتعالى دنيا تنا قبتي اكن نقرتي وان كان دنيا تنا نما فيلين كان ني وان تيبيتو رسول ربي تلي عليه الصلاه والسلام غدبتن دنيا تنا ربي فيلين ما كان نجان اخره ربي فيلين ما خن ملي اكسيبر دنيا ربي فيلين ما كان اخره فيلين ما خن مو اخره سي خنو داف ربي اخره ستي اورغي سوداف مسجد ربي ستي بري تشوداف دوبين مسجد دوبين مجلس دوبين اسلام دوبين مسلمه سي اچي سودا ربي سي فيلچو قبدور فيلم ابداتي لما بيرات يادو داف بيم ما فدي وهاتو إما براد إما دنيا تهو إما ماليك أبسوته ومالته هم درد تهده ودافتي قد يستهي دورية فتستهي نما دينام الله كبنه وترتيبه كبنه استهي نما أرغد تجيشو يادو فيني دنديسك أبساو في دنديس وانسانيف كبين يافتهو نانو غيتيفتهو سبق يتيفتهو دين كيتيف غروسي فيلو كبه ربي فيلمو قبض دبانا فاتي مالي فين فيلم دي على الأقل إما قرتي هواسخ إنيا هوقا مرغان هوقا بيثادر أوفنو لما هواسا خينيا ركوة انقرصة هواسا خينيا يني وان اوفن يورو بيتان اوفن خرم ارقاتين وان اسلام ما داخن اوفو مالي فدد ابن الهاتا وبلين خيا يورو تكا هواسا خينيا خانقرتي
لاي بي خيني هردو في لاي بي خيني لالو رخايو نتي الفاتا بدي يسر رخايو نتي الفاتا ما لي يسر رخايو نتي الفاتا بيتني نما استاذتي اتي بيتو نما والربي قال الله وقال رسول الله جئك رئيس داف ديمتي اتي بيتو تو منظرا ترتيبك عبد الديسه منظرا غراتي تواهون دو كنيسيتي تفيد دوفته دلغان صح استاذ زرو مجل ديمي استاذ زنقيكو جچ افان استاذ زنيت رابهون ايه گمنچس افاني به حواس لي برجاجي سسين يچا حواس ني مال سي هي دين الاسلام تو كنسي دين تو خنا فكاتا دين خابل وخنا سري سينجارو في استاذ انا برو قفم بي خجال لا لا دبينا كسيمتي يچو اخر اخيتي سي تولو لالدو خاخرا خيتيف سيفا يدي يتياد خدو غمت حقر جري ته قلبي نما بيته ني بيتي واهوند قلبي نما مرتي سو دندي سي قلبي انتيو استفت قلبك يا عليه الصلاه والسلام استفتانت جواب دويتو قلبي تي تهيمي ابلو مو ابلو تر دغت تربي سلاله دبچا جرا حق استاتو يچو تربي سلاله اني دبچا جرا قلبي انتي سي بيتي تعرفتي انت تبرات حمل يرو تكتك يچا خلاف بلاي سخي وبليتي ون سنين جوان واحد ولچنا وفني تاتي ونمو يوني فران تنا اسي هركه مرغتين قبتين برنو شيني سوداف جراف غاف بول لغيس غسينتي نم توكو افبرا دبدي خفاخي شوف يرو تكتك نمني موفي لاليتي موفي غريغري لاليتي فيلمو تكتك يچا فيلمو فامباير في خنا خدا وانغرتي نمر فچيسو وانغرتي هلكم فانا مباريسو خنا فيلمو سلاليتي هلكم قوتو ري بدبي بولا قبري نو كم تافيلات بامبايرس اللالتي خاتي هريبا دبدي بولتو بلاي سخيا اكنم نسچنا چي سوسو بيتو تي بي اكب يتن خيس علمي نما جرو اكيونيف بويتو بامبايرو هنسر رادي بيو سو بيتو تي قبري غا فغسنت مو ملائكه مدوشا فرتين فتسن تؤما نما تؤما ربي خيس فكاتان قبل يجتو ملائكه ادا تيجي سي دملا غا فاتي همتو دانا چي دي تيچا مدوشا في بروش ني غرتي اسان دي مني مدوشا سن گودين عيسى تكتي سي اندا ونسن اوسو غرتي والنس وهرك يا فمي دچي تنا غوتو دكن دكا غورو خندن دهو دايچي تكيچي سنجچا سنتو سدورتا اس اي گتا يچو بليسخ يو بليتيتيا سنون دگتي اتي غاف قدي يا خي غوتو اس دي بفتيتو املو بودان جراچو وگاشن تمنا تجراتو دلوتو سي بودو جراتو خنا مقاجا اون دين خنكي اولته دلوتو خي اماريخيان دالچيس دلوتو خي ماري دلوتو تين دالچيسا ماري دالچيسا مقاجا اون ربي خي تر رافغاتي غاف ربي ولدبدي سيتو قبري تيتم مرتيسي يچو بروغا فربي درو دفني ما ولغا فچو دافجران وانين بيو وانين دجهي وانين هوبدن سني دبر ساجر رانتا يچو وانا واسخين ياوجي ولقبتي دي مجرو وجوا والله تشي سجي وانين لالفي ولسي ماجي اي وانين يادي فين دبچاجر غريم هيسن نم فچون كيسن ني ملا يونم مفتن دغونغور خيا يونم مفتن حديث دب سودان تهو قران دب سودان تهو تكامو اكنتاني مفهوم انتاني وافهمي دبچو تاتو يون دغونغور جراده والله لخي الراحس يو امو اك اسم بربادن اند بچو دبو خياف اك اسم فيتن ان جچو دبو خياف نم مفتن امو ديفو منا غدا فول درس ان شاء الله تعالى اك اسم بربادن انجو اكن قري اكن هوبد اكن برنجا اك رب سبحانه وتعالى نالا في سنجا ملي اك اتي تكامو بليتيتي يا تكامو بليسخي اتي كاتي بربادن جو يچو اكن فكات اكن افلوت منجا يچو خناف بليانكيا غباب دمتي ونن جچو بربادو دنيا هنغنا دنيا خنو مخليس وبليس خين قربان دردرات ايشان قچلين بريدا سن قربان بريدا سن رب رحمتا غلو في يوغاندا خيستي صاحبني خيتو كو دولي مال لانجا والله ربنا رغادا صاحبني خيسون اسجلت عين لالو جرنا فكات مال لانجا يا معاذ نانجي سوره مش اسني سوره سني جنبوس غوري بودن كاسيو يا دتنيچو سوره ايغندي دي بودا يچا رب رحمتا غلو في سوره مش اسني خاسي نانجي مال انجي انتاون ددبي هريبن دبيجي مال جنان هل كان اني بورودو ودا غلغله صندوق ودا دي موسن غلغله ولد بفني تورين انجي دي موهيرتي نمسنا مغرتي دلغا وهي دلغو امسن الرجس دوب سيدين توري موچان تيكو غرتي وكوبي وهي متى مالف ياغو تو قبطوري اچو وكوبي دينغتا توكون وكوب ستي حاكم سيني اچو متى افي يچو ميقاتم امو بلين كان شمرن ديو تنفاهم جيران نجيان هل كان ماولي انت بتني سركي ان ماوجي صاحب بني جولي دولني مال جاني رفني غنما قالتين غرتي منا اسين وجتو سركي ربي بلتي صاحب بني رتي او بلايتين دسن دوتي جرتي رب رحمتا غرو في دواي غو صافي يچو تكن نجي يوتن خلاص غلغل نجي عرفتي غنما غرتي كفيل لي سي دولي كس يچو شوف
هجم تكاك الدنيا تون نما ده يدو ذاته والله نما سان كيس أجرين نما ورانا ماني دو أنسين جو خنا كيس أجرين نما بوست إسم بوست بقول أنجلا ديمتي إلله ما الفاجأ أبيتها غرين ساني وارب بيتر راكو بنك بن هدون ساني يتش وارب بيتر راكو بنك بن غرين أمم وارب بيقول لك كيسات ما خطر رب رحمته أقول فندو ساري تيفو وارب بيقول لك كيسات ما خيري إسفاج أفتشا وان غريتي ستلاكا غرين فان أصنم أرب سود والله أرب وهي بوست بقول أنيتي أرب سنبود دوان رب رحمته أقول أوف رب دي فما أقول أوف أرب ججبا ويقول لك كيساني شوف أنا فادي شرمت أنا وهي بوست بقول أجرة شوف أنا فادي نما وهي ركومنت بقول أجرة أستاذ وهي ركومنت بقول أجرة إفي بوست ولا جرة بوست خنا بود يودوني هم الدنيا مالي من هذا تمام تنو بود التعافى نشيدا وهيني هذا تنجيتي هذا مشاري العرادة جانيتي مشاري العرادة نكون نشيدا وهي باسي فرش التراب يضمني جيتي فرش التراب نشيدا سنموني بيخجيتي هذا نمني هم دي بيخجيتي هذا مالي بيلا نشيدا بيه كم تفرش التراب سن نشيدا سن باسيتي وقاري رابود مشانكم قرتي هي آقرتي خيري شراكت خيس الدلقاتوري وصد لا قاتل هذا لبود لوقف تك عمره قول جيل في أسي عمره داف نفيه إساخر عمره داخر مكة دي ما جرو ما أكستين لقيه قا والله أعلم ما الجيب الرئيس وكلهم آتيه يوم القيامة فردا جي شفت إسانيت وجيك يا ملاتك كتك تهنيت خواهي اللي نجره تك تهني ربي دور الأفول أفجراتني إلمان ما شفت إنه حساب أفجتشو أكس جيب الرئيس والله بالريفة ما خنا بودوا تكتين هاي نيجتشو بالريفة ما نخون الرجول بيجتش إني بالريسي تهيجتشو رب رحمة إسحاق أقول فردوس الأعلى ربي سهل على الجسو بالريفة ما نخون الدنيا غوطورنا النوى جتش إني بالريسي خون الدنيا غوطورنا النى ما تسب إيسيس ما تسدهم وكلهم آتيه يوم القيامة فردا شفت ساني ربي دروج هيك يا مدا خب خب أتى ما تمت تلفور أفجراتن قافي قافة مور أفجراتن خنا كفامي تقبلي سخينيا إسلام الشعراوي ينقدر بالريفة ما قال لك سنتو إسلام الشعراوي جي يتشا إسلام شعراوي يكون سيناتي لا يوتيوب كوبا يوتيوب قناة اللي سام منجرة جاسد دي الدردو يمشي من جاسد دي جاسد الدردو رب رحمته وروف إسلام شعراوي يكون قافا يوتيوب سام بنو يا رسولك أجايبات طري قافا يوتيوب سام بنا تدورة دلقان سامان مخينا يتشابتنا ولي كويبيتي ولي فجيسي مخينا فجاقو دي غرغرو توي هاريا ودي يتشو هاريا ودي غرغرة مكين انتون هاري اجي موديل اسي انت هاري اتو ودي غرغرو تو ريچو دلغا انتون غشي غودا اف كيسا قبدي قرشي غودا نما جلا هاتو رسي غلا اج بربرو بانن سن يچا نما سامودا وسو دلغا حنا دلغو دلغو غافا بودا خلاص دلغا انتون ناغي سي جي ات توبتي غم ربي دي بي اف كل كل ليسي ربي تهمتي خلاص يوتيوب رتي اول بهو بلينكيا ارتو وديتين دوفي اربود دلغا دوران دلغو سن دلغو والله ثم والله ويا الراخنا بود ربي تنديلا وجهك خاطر مش انسو نمدرت اليوتيوب رتي جيتا والله ربي فين بايله مسينا ابدا اربود دلا وجه ديلي سمبود مال جي غيتي انو خيست مال جي وصد بتوتيتي وبليس هي جنته سين ولا في الدوله فوم في سيسو وبليس هي جنته سين وداف برايوريتي وانك سلاجرا تو في ربي هاته جي وان براتي متي ونجراتوف أولويات جانين جروتنا خيسا واني أتواهون درسوك أبدو سياسة اللي أسنتاني إما منا خيساني أسنتاني إما كبينيا أسنتاني إما ربي هاته وجي إما مسجدة إما مجلسة إما خيري إما صدقاء إما غرغار سخرا ربي خانا هاته سنبودو هم براون ديرك أبدا جي جرينيا ماتي تاو جرينيا كبينيا تاو جرينيا سياسة هون ديرك أبدا جي دورغرو خربي خيتي هاته جي دوباتي تي ربي غافتي كانو غوتي ربي برا ديتي سرق انفته جي غافت سبرا ديتي غرتي جهنم سينقو انجي اكن جهنم انسين يفين بي خجي ني ريفر ديروني كز والله انجي اكن جهنم انسين يفين بي خجي هاي ربي جا اكمتين جهنم سين بر الله ان رحمان ان قبابر جي رحمان وسو قبوتين جهنم سين اجي كيف يعقل يعني كم النمني هذا جي ان جهنم سين رحمان ان قبابر وسو رحمان كي يجرم ابدا جهنم انسين وجي مشانصل فيديو صورا بين توري تربان سدي تربان افر ماكسيمم يو كم توري اتش فيديو سمبودا غلغله فالنتاينز داي ويا فالنتاين سان سيني ديدي نم يدون فالنتاين فالنتاين جي فراكي سجي لا فالنتاين ون جالن جرو جي يا حاجي خيه جالله تا هذا بناتي وجين جي ايتيتي دامس غبابا تو قدامي وان قرر ربي خن الدنيا ما دامات ري غابس مجانس رب رحمته اقول ربي سرها جالته فكين الدنيا غوتفتي مجانس نما هندتو رابو يچو نما هند بوي دواي وري والله جي دوبتيت دام ساخنا دبر فاتي قلقلو مسان كأيتي تي مكينة دان نما والدبين أرارسجي مكينة دان ديما وصو مكينة ديمو مكينة نساء
خرر راباتي لبونسا غلافتمتي اخر اديني يچو واني سيدا جايبو غافل بودانجرو موچانس نمني هدون فيديو سان داون نتوري نمني فيديو سان داوتي ماكسيمم 1 مليون تكن چالو توري غافس وليغل كوما كوما دي بوه يوتي ايغا اني دو ايبو ديرو اما خنيو اكمت قاتي فيديو لين اني ورابي وليغلتي يوني فدم ادمنا ساعتي وجه ندمتي خلالته تنما مليون كودشن ديدن وان دي هاتول على فيديو ليسا مالف خاتمه عيسى صلى الله عليه وسلم خاتمه بريد ربي ساخن وما بريد ربي ساخن غولب بيغاري غولب بيدس نمجت ربي سرها قبلوا اكنوت عيسى انه هنا اول ربي ساتاسس اول نبي محمد ربي ساتاسس جنة وبلي سخي وبلي تيتي انا فاتي خاتمه انت مالها تاتو خاتمه انت انا فاتي فيسبوك رتول بينا ما عرفسمو انا فاتي استاذ زنجل ديمي عيسان كيكي عيسان عرفسي مقاساني تقيسمو انا فاتي غرتي فيسبوك رتول به مارين ادا عرباتي مارين ادا مالي تجنه ربي وجهوا والنور كدلغمو مو دغمت والرب برتي اجرين وخطب سيسا وان ايغنو تديم نسقه الجاريات هنا من التين يادو سركنو ارغ انوارغم سيسو بربان شوف اسلام شعراوي هو اللي سابي كمان تور رغافه ست ارتست بي كمان تور اسلام شعراوي هو ابا كبينيا غدان تور نما ترى تكوتو يچا دغ ابا كبينيا تور انكست انكست كبينيا غدا هوري تور حتى ما سن رايچا سمبود راتو بده غوتو سادي سي بي ملخيسا سو ابا كبينيا غدا كبينيا بي كمان تور arranta nagaru addunyan gutun haga arra haga arra youtube khaysena islam sha'rawi ya barisa haga arra nam rahmatu khadata haga arra dadara heddu soba saati khahate tawbati yechu ya rabbina fararami wallahi jiditin debi uje heddu tawbati ana fa tokam tawu barbanna namanamni allahumma najjina bar mucan san barga duranta haga rumature habu je rawi wa tumu kamta nalata rabbina tinguin rabbina tifani khatima rabbina wa tulju khatima rabbina wa tulju wanni barisin hundi وان برو غافة ديمني رحمة ربي نخد اتشيسو مالي امتان نخد اتشيسو مالي وان غافة برو ديمني ابو نمت جسر ابو بغا دنيا راخو تيليس دنيا نرى تسقبوي تي خجار رب نمتاسسي نمان اقاد ان دنيا دا فتولي نمان اقاد ان ديني فيتي فتولي نما ديني فتولي دنيا دا فتولي رب اللين آخراسة تلتشف رب نهاتاسسو نشيدا بريد وطنان لسنا فيرو بربادا ان شاء الله مي لقي فلا نسي ننجا نشيدا لسنا فيرا دام سخي يموت امر ريت انجر رب سن الرهجال لتو رب نهم درا خيهم نور عقبلو همتون درب رنو فادبرو والنها تاسسو إذا ما خيه در رب نفا باسو لكستا خيه رب نفا فيسو نما معلوم ما آخرات بيخي آخرات شرها قد رب نها تاسسو نما لغا والجالتي والجالة ديمي والخبجي ويكي عمالا رقا ونفو رب نها تاسسو نما قرتي لغا إرقما ربي حوضي نبي قبتي إرقما خيه نوجه ولغا رسال رب نها تاسسو إن شاء الله تعالى نشيداتنا لقي فرد حدون جالت نشيداتنا هدو قلبين التي نجيتي قلبي نتيجرتنا جيدة نرى كيف إن شاء الله نشيداتنا حياكم الله.